مجلس قلندر دا، سب جھڳڑا مک ڳئے اندر دا۔ سب جھڳڑا مک بابا جی، شعر قابل غور ہے۔ او مرشد میرا جڳ دا لاڑا اے، مرشد میرا جڳ دا لاڑا اے، بے آسریاں دا سہارا اے، بے آسریاں دا سہارا اے۔ بݨ دارو، بݨ دارو عشق سمندر دا، سب جھڳڑا مک ڳئے اندر دا۔ کر رڳڑا، کر رڳڑا، کر رڳڑا مست قلندر دا، سب جھڳڑا مک ڳئے اندر دا۔ سب جھڳڑا مک ڳئے اندر دا۔ بابا جی۔ اے ولی اے ساری ولایت دا، اے ولی اے ساری ولایت دا، کوئی اندازہ نہیں سخاوت دا، کوئی اندازہ نہیں سخاوت دا۔ اے ڳل ہے، اے ڳل ہے عشق طریقت دی، اتھے فرق نہیں مسجد مندر دا۔ کر رڳڑا، رڳڑا، کر رڳڑا، کر رڳڑا مست قلندر دا، سب جھڳڑا مک ڳئے اندر دا۔ سب جھڳڑا مک ڳئے اندر دا۔ اس کے بعد سناتے ہیں ہم۔ جی، فرمائشی قصیدہ۔ ہے ذات علی دی جس دا ناں، خود رکھیا رب رحمان۔ ہے ذات علی دی جس دا ناں، خود رکھیا رب رحمان۔ فرمان محمد عربی دا، فرمان محمد عربی دا، اتے رب دی پاک زبان۔ تحریر دے وچ نہیں آ سکدی جیڑھی مولا علی دی شان۔ خورشید مکاواں ڳل مکدی، علی میرا، علی میرا دین ایمان۔ اک نعرہ مارݨا ساریاں نے ہتھ بلند کر کے، پنج نعرے پنج جی، 1.25 لکھ نعرہ حیدری۔ تے شاہ جی بابا سرکار دا عرس ہے تے بڑا اچھا قصیدہ۔ میں ملنگ ہاں یا علی دا، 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 میرا پیر یا علی اے۔ میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ ہاں یا علی دا، میرا پیر یا علی اے۔ میرے پیر علی دا نعرہ وڄدا ڳلی ڳلی اے۔ میں ملنگ ہاں یا علی دا، یا علی دا، یا علی دا۔ میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ ہاں یا علی دا، میرا پیر یا علی اے۔ میرے پیر علی دا نعرہ وڄدا ڳلی ڳلی اے۔ میں ملنگ ہاں یا علی دا، یا علی دا، یا علی دا۔ بابا جی، سجاد شاہ جی، شعر تہاݙی نذر ہے۔ وچ مشکلاں دے جس نے حیدر دا نام چایا۔ وچ مشکلاں دے جس نے حیدر دا نام چایا۔ او وچ اوندی ہر بلا ٹلی اے۔ میرے پیر علی دا نعرہ وڄدا ڳلی ڳلی اے۔ میں ملنگ ہاں یا علی دا، یا علی دا، یا علی دا۔ میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ ہاں یا علی دا۔ میرا پیر یا علی اے، میرے پیر علی دا نعرہ وڄدا ڳلی ڳلی اے۔ میں ملنگ ہاں یا علی دا، یا علی دا، میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ ہاں یا علی دا، میرا پیر یا علی اے، میرے پیر علی دا نعرہ وڄدا ڳلی ڳلی اے۔ میں ملنگ ہاں یا علی دا، یا علی دا، یا علی دا۔ بابا جی، وچ مشکلاں دے جس نے حیدر دا